بو یاره دَیَن باشا گرک گول تؤکوله‌یدی. برگ سمن و یاسو قرنفیل تؤکوله‌یدی. سندن سونرا دونیا باشینا کول تؤکوله‌یدی. اولدو اوتووا گوشه زندان گؤزل ماشاءالله. مقید اولما. عاشیق اوللاریوی، ائله بیل پایین پاده سینه وورورسان. پروانه نئجه کی لحظاتین سانار اوندا، چالار نفسی شهپر آچار، اودلانار اوندا. من ده یانیرام، من ده یانیرام، باشین اوسته یانار اوندا. نوروز آقا، احسن سیزه، ماشاءالله. آخ، پروانه نئجه کی لحظاتین سانار اوندا، تا وار نفسی شهپر آچار، اوتلانار اوندا. من ده یانیرام، من ده یانیرام، باشین اوسته یانار اوندا. افسوس، کول اولماغا یوخ امکان، گؤزل اولدوم. بونا دا ائله بو جور عاشقانه قولاق آسین. میداندا قوشون فیکیر ائله‌ییر، اکبر اؤلوبدور. بیلمیرلر فقیه حرم حیدر اؤلوبدور. بالا، بونلار بیلمیرلر من نه چکیرم. یوخ، یوخ، بو حسین زاده‌ی پیغمبر اؤلوبدور. قتلیمدیر منیم، قتلیمه میزان گؤزل اولدو. ماشاءالله. گؤردوم کی باشین کاسه‌سینی من کی شکستم، بیلدیم کی وفا گؤردوم کی باشین کاسه‌سینی، من کی شکستم. بیلدیم کی وفا ائیله‌میسن عهد الستدن. اؤز باشیما فیکیر ائتمه، سوروندوم باشین اوسته. یوخ بالام، عشقیم منه وئردی بئله فرمان. گؤزل اوغلوم، آی بالام. اوستاد صمدقلی عزیز، بیلیرم، حاجی انوره بتر عشقلری وار. اوستاد منزوی‌نین او تاریخی شعریندن سونرا گؤنلوم ایسته‌دی بو، به قول شاه، بیتی عرض ائله‌یم. آمما اگر آغلاسان، آغلامالی دئییل، آمما نه گؤزل گؤر. به قول ادبی یازیب ائله. بورادا هیئت آبروان ائله بو جور بها وئرر. بئله باخ، علی. پرپرسن علی، لاله‌ی نعمان مثلینده. اشکیم تؤکولور یاریوه درمان مثلینده. گرچی داغیلیبسان یئره قرآن مثلینده، بیر یول آتا سسلن سنی قرآن، گؤزل اوغلوم. به، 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 به. نه گؤزل شروعدور، حاجی حسن. حاجی آینور عزیزم، مهدی جان، امیر جان، نوحه‌خوانلار، جناب ایدین. بیر دنه ترکیب اوخویام، چوخ یوباتمارام. هرچند بؤیوگوموز، اوستادیمیز، سرآمدیمیز حاجی آقای تمدنی‌دن سونرا زبان قاصردیر، آمما من ده اؤز، به قول چیخاریمجا، محضرینیزده الینیزی اؤپویم. فقط بیر نفرین جنازه‌سی اوسته گلنده سورونه-سورونه گلیب، او دا علی اکبردیر. الله، الله. اولین ایشی کی گؤردو، بیلیرسینیز نئینه‌دی؟ آغاران ساققالین اکبر قانینا هئی بله‌دی. جان آی بالا. آغاران ساققالین اکبر قانینا هئی بله‌دی. آلیب آغوشه گهی اؤپدو، گهی سیلکه‌له‌دی. دئدی: «آچ گؤزلری، قوربانین اولام ولدی. آچماغا گؤزلری یوخدور توانیم، بیلیرم. آند اولا جانی اکبر، من اؤزوم ده اؤلویم.»